ها؟ ها. ۽ ٻيو هو چئي ٿو هي نشو به ڪري ٿو، آئس وٺي اچي پيئي ٿو. نه نه آئس مان نه پيئندو آهيان، بزم پيئندو آهيان باقي سگريٽ خالي. ها اڳ ۾ پيئندو آهين نه آئس؟ ها اڳ ۾ پيئندو هوم هاڻي ڇڏي ويو. ها ڪنهن کان وٺندو آهين، ڪٿان وٺندو آهين؟ مان لال هندي مان وٺندو هوم. ڪنهن کان؟ مان آشو شاهه کان. ها؟ آشو شاهه کان. آشو شاهه کان؟ ها. پوء ان جو ڪٿي آهي گهر ڪٿي آهي؟ گهر هن جو منهنجي پاڙي جي ۽ سيال موري جي اڳيان. ها ڇا وٺندين ان کان؟ آئس. ها گهڻو ٽائيم کان وٺي وٺندين ان کان؟ ان کان معنيٰ 4-5 مهينا ٿي ويا آهن هاڻي ڪونه ورتي آهي. هاڻي ڪونه ورتي آهي؟ ها. گهڻي ۾ ڏيندو آهي اهو؟ اهو 150 روپيا پڙي. 150 روپيا پڙي. اها پڙي گهڻا ڏينهن هلندي آهي؟ پڙي معنيٰ هڪڙو ئي دفعو. ها پوء ڏينهن ۾ هڪڙو دفعو؟ ها. پوء گهڻيون پڙيون اڳ ۾ پيئندين؟ اڳ ۾ مان هڪ هڪڙي پڙي وٺندو هوم ڊيلي. ها. هاڻي ڇڏي ويو هاڻي وزم ٿو پيان ۽ ٿڌ بس. ها. تنهنجي امڙ به دانهن کڻي آئي تنهنس يا موت وڙهيو آ تشدد ڪيو اٿس مٿو ڦاڙي اٿس ڪلهه ڪلهه. ڪلهه. ها. ڪلهه آئي. ها ڇو وڙهي آهين ان سان؟ ان سان ڪونه وڙهيو مان. الاء هو چئي ٿي مون کي ڌڪ هنيا اٿس. ڌڪ مان ڪونه آيا آهن باقي. ها باقي. ڪلاڪ ڏيڍ مون کي ٿاڻي تي ويهاريو اٿن. ها هو آري موبائل به اتي کسي آيا آهن مون کان. آري بليٽ به کڻي آيا ته آري بليٽ سان مون کي ماري پيو پيت وارو ٿو چئي. ها. ها. ها اتي کڻي ويو مان آري بليٽ ٿاڻي تي. ها ڇو ان سان به ماريس؟ ها پئسا نٿو ڏي ته ائين ڪيون لاڳيتو رٽائر ٿئي يا اسان کي پئسا ڏي. ها.